ئەمدى مۇشۇ ئەنگلىيە تاراتقۇسى تايمس گېزىتىدە مۇشۇ بۇ قېتىم مۇشۇ ھەپتە، ئەلۋەتتە، ئىلگىرىمۇ ئانچە-مۇنچە خەۋىرى چىققانتى بۇ ۋەتىنىمىزنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ لوپنۇر رايونىدىكى مەخپىي بازا مەسىلىسى. بۇ قېتىم جىددىي بىر خەۋەر ئېلان قىلدى مۇشۇ 8-نويابىر. خىتاي ئىشلەپ چىققان بۇ سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى ئارقىلىق خىتاي ئىشلەپ چىققان J-36 ۋە J-50 جەڭ ئايروپىلانلىرىنىڭ سىنىقىنىڭ شەرقىي تۈركىستاندىكى لوپنۇر بازىسىدا ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى ئاشكارىلىدۇق دەپ بىر تەپسىلىي بىر خەۋەر ئېلان قىلدى ئەمدى. بۇ ئامېرىكىنىڭ 51-رايونى بىلەن ئوخشاش دەرىجىدىكى بىر بازا ئىكەنلىكى، شەرقىي تۈركىستاننىڭ لوپنۇر رايونىغا جايلاشقانلىقى، بۇ يەردە ئېلىپ بېرىلىۋاتقان يېڭى ئاۋىئاتسىيە سىناقلىرىنىڭ خەلقئارا كۆزەتكۈچىلەرنىڭ دىققىتىنى تارتىۋاتقانلىقى ھەققىدە. ئالدى بىلەن بۇ بازا ھەققىدە، خىتاي نېمىنى مەقسەت قىلماقچى بۇ يەردە؟ چۈنكى ئارقىسىدا مۇشۇ خەۋەرنىڭ كەينىدە مۇتەخەسسىسلەر دەپتۇكى، خىتاي بۇ يەردە ئەگەر ئايروپىلانلارنى كۆرسەتمەسلىكنى، كۆرسىتىشنى مەقسەت قىلىۋاتىدۇ. كۆرسەتمەسلىكنى مەقسەت قىلغان بولسا، ئايروپىلاننى نېمىگە، بازىسىنىڭ ئىچىگە تىقىۋالغان بولاتتى. بىرىلىرىنىڭكى سۈنئىي ھەمراھ ئارقىلىق كۆرۈشىنى خالاۋاتىدۇ، چۈنكى يوشۇرمايۋاتىدۇ بۇنى، دەپ بۇ يەردىكى ئايروپىلانلار ھەققىدىمۇ نۇرغۇن گەپ قىپتۇ ئەمدى. ۋە ئامېرىكىنىڭ 51-، ئەڭ چەكلەنگەن كىرگەن ئادەم بۇ يەردىمۇ پۈتۈنلەي مۇشۇ ھەربىي رايوندىمۇ كىرگەن كىشىنىڭ چوقۇم رۇخسەتسىز كىرسە، ئۆلۈم بىلەن ئاخىرلىشىدىغانلىق ئىشارەتلەر بىلەن قورشالغان، تاختايلار ئېسىلغان ئاشۇنداق بىر يەر دەپ چۈشەندۈرۈپتۇ ئەمدى. شۇڭا مۇشۇ بازا ھەققىدە پىكرىڭىزنى ئاڭلىغان بولساق. ئەمدى بۇ ھەممىمىز بىلىمىز، بۇرۇن مۇشۇ مىران دېگەن، يەنى لوپنۇرغا يېقىن بولغان مىران دېگەن بىر يەر بارتى. بۇ يەر خىتاينىڭكى ئاتوم بومبا سىناق يېرىتى. ئۇ يەرگىمۇ شۇ تۆت تەرەپنى قورشاپ، ئاشۇنداق ئۆلۈم ئىشارەتلەرنى قىلىپ، ھېچكىمنى كىرگۈزمەيدىغان. بەزى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ھايۋانلىرى، مىسالىغا قوي، كالا، ئۇ يەرگە كىرىپ قالغان ۋاقتىدىمۇ ئالالمايدىغان ئاشۇنداق ھېكايىلەر كۆپ بولغان. يەنى بۇ رايون نېمە دېگەندە، ئىنسانلاردىن بەك يىراق بىر يەر ئەمدى. ئىنسانلار ئاز ياشايدىغان بىر يەر ۋە ئىنسانلار ئۇ يەرنى ئىزدەپ بارمايدىغان بىر يەر. شۇنىڭغا بۇنداق يەردە مەخپىي بىر نەرسىلەرنى سىناق قىلىشتا ئەڭ مۇۋاپىق بىر يەر ئەمدى. شۇنىڭغا خىتاي بۇ يەرنى تاللىغان. ئەمما بىر سۈنئىي ھەمراھ ياكى باشقا تېخنىك بىلەن بۇنى كۆرەلەيدىغان، قانچە ماشىنا كىرىۋاتىدۇ، قانچە ماشىنا چىقىۋاتىدۇ، خىتاي، نېمە، ئامېرىكىنىڭكى بۇ ئۇچاق كېمىسىنىڭكى مودېلىنى ياساپ، ئايروپىلاننى ئۇچۇرۇپ، ئۇنىڭغا ھۇجۇم قىلىپ، مەشىق قىلغانلارنى خەقلەر رەسىمگە تارتىۋالغان بولسا، يا خىتاي مۇشۇ خەقلەر كۆرسۇن دەۋاتىدۇ، مەن مۇشۇنداق نوچى دەپ، ياكى بۇنىڭكى مۇداپىئە ياكى مەخپىيەت قابىلىيىتىنىڭكى ئاجىز بولغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ. خوش. دېمەككى، بۇ رايون خىتاينىڭكى ئاشۇنداق ئامېرىكا بىلەن، ھىندىستان بىلەن ياكى باشقا بەزى دۆلەتلەر بىلەن جەڭ قىلىپ قالغان تەقدىردە قانداق جەڭ ئېلىپ بارىمىز دېگەننى مەشىق قىلىۋاتىدۇ دەپ ئويلىساق بولىدۇ. ئەمما خىتايمۇ مۇشۇ مەيلى جەنۇبىي خىتاي دېڭىزىدا بولسۇن، مەيلى شەرقىي دېڭىزدا بولسۇن، بۇ يەرلەردىمۇ كۆپ نېمە، ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بارغان. خىتاينىڭكى بەزى رايونلاردىمۇ ئېلىپ بارغان. مۇھىم بىر بازا بار، ئۇ ئىچكى موڭغۇلىستاندا، جەنۇبىي موڭغۇلىستاندا. شۇنىڭغا ھەر يەردىمۇ بۇ مەشىقنى قىلىۋاتىدۇ، بۇ مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. دېمەك، خىتاي كەلگۈسىندە بىر جەڭنىڭ چىقىشىنىڭ ئېھتىمالىنىڭ بارلىقىنى ئىشىنىدۇ دېگەن گەپ. بولۇپمۇ مۇشۇ بايا دېگەن رايونلار خوتەنگە يېقىن بىر يەر. خوتەننىڭ مانا جەنۇب تەرىپى ھىندىستان. ھىندىستان بىلەن بولغان مەسىلىنى مۇشۇ سىياسىي ياكى ئىقتىسادىي ھەمكارلىق، تىجارەتنى كۈچلەندۈرۈش، مەدەنىيەت ئالماشتۇرۇش يولى بىلەن ھەل بولمايدىغانلىقىنى ھەم ھىندىستانمۇ بىلىدۇ، ھەم خىتايمۇ بىلىدۇ. بۇ چېگرا ئىختىلاپنى بەلكى شۇ بىر جەڭ بىلەن ھەل بولۇشى مۇمكىن دېگەن بىر چۈشەنچىسى بار. شۇنىڭغا بۇ ھازىر مۇشۇ خوتەندىن ئاشۇ يۇقىرىدىكى ئۇ چېگرا بارغۇ، مەكماخۇن سىزىققىچە خىتايمۇ ھەم يول ياساۋاتىدۇ، ھەم تىبەتتىن مۇنداق يۈكسىلىپ كەلگەن تۆمۈر يوللار بار. ھەمدە خوتەننىڭكى ئايرودرومىنى شۇنداق كېڭەيتتى ۋە خوتەن ئايرودرومى ھەم ھەربىيلىك ھەمدە پۇقرالىق ئىككى خىل نېمە، ئايروپىلان ئۇچۇپ قونىدىغان بىر يەرگە بىر يەرگە ئايلىنىۋاتىدۇ، بىر ئايرودرومغا ئايلىنىۋاتىدۇ. خوش، خوش. يەنى بۇ يەردىكى ئايروپىلانلار ئۇچۇپ، بىۋاسىتە ھىندىستانغا ئۇچالايدۇ. بىلسە بۇ نېمە، بۇ نېمە، ئاقساي چىڭدەن مۇشۇ يېڭى دەھلىگە 430 كىلومېتىر. ھەمدە تۆپىدە سەن. تۆپىدىن تۆۋەنگە قارىتا مەيلى توپ ئات، ھۇجۇم قىل، زەمبىرەك ئات، مەيلى ئايروپىلان بىلەن ھۇجۇم قىل، ھەممىسىدە يەنى خىتاينىڭكى پايدىسىغا-دە ھەمدە ئاۋانتاژدۇر ئەمدى. ئۇنىڭدىن كېيىن خىتاي ھازىر مۇشۇ لاداخنىڭ مەسىلىسىنىمۇ تىلغا ئېلىۋاتىدۇ. يەنى لاداخنى كونترول قىلالىسا، ھىندىستاننى ئا تەرەپتە، جەنۇب تەرەپنى كونترول قىلالايدۇ. ھەمدە پاكىستاندىن ئېتىبارەن شەرقىي تۈركىستان ئارقىلىق تىبەتكە ماڭىدىغان بىر يول بار. بۇ يولنىمۇ تېخىمۇ ساغلام كونترول قىلالايدۇ. خەقلەر بۇ يەرگە كىرەلمەيدىغان ھالغا ئەكېلەلەيدۇ. مەيلى كەشمىر چاتاق بولسۇن، مەيلى ھىندىستان، پاكىستان ئارىسىدا بىر چوڭ جەڭ بولۇپ كەتسۇن، خىتاي ئۆزىنى مۇداپىئە قىلالايدىغان بىر ھالغا كەلمەكچى. ئۆز ۋاقتىدا 62-يىلدا پاكىستان بىلەن مۇشۇ چېگرا كېلىشىم قىلغان چاغدا خىتاي مۇشۇنى ئويلاپ بولغان. چۈنكى بۇ يول قانداق بىر يول دېسەڭ، ئۆز ۋاقتىدا مىسالغا قالماقلار، يەنى غەربىي موڭغۇللار، ئۇلار يامان چوڭ بىر دۆلەتتى. يەنى مانچۇر ئىمپېرىيەسىچىلىك چوڭ بىر دۆلەتتى. چارلىق رۇسىيەدەك چوڭ بىر دۆلەتتى. بۇ دۆلەتنىڭ، بۇلار بۇددىزمگە ئىشەنگەچكە، دالاي لاماغا چوقۇنغاچقا، بۇلارنىڭكى ھەجى يولى ئەبەقە مەن دېگەن مۇشۇ جەنۇبتىن، پامىر تاغلاردىن ئېشىپ، مۇشۇ قاراكۇنلۇن تاغلاردىن مېڭىپ، ئۇنىڭدىن كېيىن لاساغىچە باراتتى. تىبەتلەرنىڭكى ئىككى قۇتسال، نېمە، مۇقەددەس يېرى بار. بىرسى ماۋۇ شىمالدىكى لاسا، ئىككىنچىسى ماۋۇ ھىندىستان تەرەپتە بولىدۇ، ھىمالايا تاغنىڭكى ئاۋۇ جەنۇب تەرەپتە داۋان دېگەن يادا تاۋان دېگەن بىر يەر. ھازىر بۇ ھىندىستاننىڭكى بىر رايونى، بىر ئۆلكە رايونىغا ئايلاندى. شۇنىڭغا بۇ ئىككى مۇقەددەس يەرگە ھەجى بولۇپ كېلەتتى. شۇنىڭغا خىتاي مۇشۇلارنى بانا قىلىپ تۇرۇپ، ھىندىستانغىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، مۇشۇ چۆلدىكى مۇشۇ ھەربىي مانېۋرالار، خوتەن ئايرودرومىنى بۇنداق كېڭەيتىپ، بۇنداق ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە ئۇرۇش ئايروپىلانلىرى بىلەن بىللە يېڭى مۇشۇنداق راكېتلار بىلەن بۇ ئايروپىلانغا قوشۇپ بېرىش دېگەن، بۇ نېمە، تىك ئۇچارلار، ھۇجۇملۇق تىك ئۇچار ئايروپىلانلارنى بۇ يەرگە كۆپلەپ يەرلەشتۈرۈشى، بۇنىڭكى مۇشۇ ھىندىستانغا قارشى بىر مەقسەت بارلىقىنى كۆرسىتىدۇ. ئۇنىڭدىن باشقا مەقسەت بارمۇ؟ يەنى شەرقىي تۈركىستاندا بىر ۋەقە چىقىپ كەتكەندە باستۇرۇش ئۈچۈنمۇ بۇ يەرمۇ مۇھىم بولىدۇ. تەبىئىي، خوتەن، قەشقەر، ئۇنىڭدىن كېيىن ئاقسۇ، ئۈرۈمچى دېگەندەك، ما شىمالنى ھېساب قىلمىغاندا، بۇ يەردىكى رايونلار ھەممىسى مۇشۇ ھەربىي ئايروپىلاننىڭ قونىدىغان، ئۇچالايدىغان بىر ئالاھىدىلىك تەرىپى بار بۇنىڭ. يەنى خىتاي دېمەككى كەلگۈسىندە بىر ئېھتىمال بولغان جەڭگە ھازىردىن باشلاپلا تەييارلىق قىلىۋاتىدۇ دەپ چۈشەنسەك بولىدۇ دەيمەن. توغرا دەيسىز، دوكتور، يەنى. ھەقىقەتەن مۇشۇ نېمىدىمۇ، خىتاينىڭ ئەڭ مەخپىي سىناق مەركەزلىرىدىن بىرى ئورنى بولۇپ، تەخمىنەن 4.8 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى ئۇچۇش يولى بىلەن دۇنيانىڭ ئەڭ ئۇزۇن ئۇچۇش يوللىرىدىن بىرى دەپ تونۇلغان، دەپ مۇشۇنداق بېرىلىپتۇ ئەمدى. ئاندىن كېيىن سىز بۇ يۇقىرىدا دېدىڭىز، مۇشۇ بۇ ئېلان بېرىشتىن بۇرۇن بىز خەۋەرنى بەرگەن كۈنىمىز بىر كۆرۈرمەن ياۋروپادىن گەپ قالدۇرۇپتۇ ماڭا. مۇشۇ ئۆز ۋاقتىدا خىتايدا ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقتىدا، ئوقۇتقۇچىسى سىنىپتا مۇشۇ لوپنۇردىكى ئاشۇ مەخپىي بازىدا 10 يىل ئىشلىگەن بىر ئوقۇتقۇچى، ئاشۇنىڭكى قانداق مەخپىي ئىشنى قىلىدىغانلىقى، شۇ ھەتتا ئۆزىنىڭ خىزمەت ئورنىغا كەپ بولغۇچە ئەمدى، شىنجاڭلىق دەيدىغۇ ئەمدى ئۇيغۇر بالىنى ئەمدى. ئىچكىرىدە ئوقۇۋاتقان ۋاقتىدا، خىتايدا ئوقۇۋاتقاندا شۇنداق دەپتىكەن. شۇ سىزنىڭ خەۋىرىڭىزنى كۆرۈپ، مەن بۇ ئاشۇ نېمە، ئاشۇ كۈنلەر ئۇنىۋېرسىتېت ھاياتىم ئېسىمگە كەپ قالدى. ئاشۇ ئوقۇتقۇچىمىز سۆزلەپ بەرگەنتى دەيدۇ، يەنى. 10 يەردىن ئالمىشىپ، ئۆزىنىڭ خىزمەت ئورنىغا بېرىپ بولغۇچە، 10 شوپۇر بىر-بىرسىنى تونۇمايدىغان ئاشۇ دەرىجىدە بىخەتەرلىك بىلەن قورشالغان بىر يەرتى ئۇ دەپ ئاينا سۆزلەپ بېرىدىكەن سىنىپتا ئەمدى.